اسلام عليڪم صوبيدار صاحب. وعليڪم السلام ٽوني تون وري اچي ويو آهين ۽ مون کي اميد آهي ته هاڻي تنهنجا کيسا خالي نه هوندا. کيسا اڄ به خالي آهن. تنهنجا کيسا آهن يا پاڪستان جو خزانو سدائين خالي. مان توکي پئسا ڏيڻ ئي نٿو چاهيان هلاديا. ته پوء مان به اهو پراڻو ڳٺل بيٺل ڪيس ڪونه کوليندس. هن دفعي وٺ وٺان بلڪل ڪونه ٿيندي. اوهان هي ڊائري پڙهي ڏسو. افسوس شايد توکي خبر ناهي ته مان معذورن جي ڪوٽا ۾ ڀرتي ٿيل آهيان. مان ڏسي ناهيان سگهندو. آ ستلي صاحب پوء توهان ڪنهن ٻئي کان پڙهايو. مون کي ڊائري پڙهڻ جو شوق ناهي. ستلي صاحب جيڪڏهن تو هي ڪيس نه کوليو ته مان پاڻ کوليندس. مان پاڻ جاچ ڪندس هن ڪيس جي. هن سڄي مشڪرن جي ڳوٺ جو وارث مان آهيان، اهو مان توکي ڪري ڏيکاريندس. هٽ! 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 هلا دوگا. ڪير هو؟ ڇو هو؟ وڏو ڪو جذباتي هيو، پر مون کي ڇا ڪندو؟ اسان به ڪنداسين وٺ وٺان. صاحب! ٻوٿ خراب ڪيون بيٺا هو. يا توهان پوليس وارا هوندا ئي اهڙا هو جهڙا بگڙيل بنمانس. الائي شڪل ڪني ڪيون بيٺو آهين. الائي پيٽ ۾ وائي باتي جو ولوٽ پيو اٿئي. وري تون ڇو آيو آهين؟ صاحب تنهنجي لاء گرما گرم چانهه. سدائين آهين جيئو آهين ويهو ويهو. او عقل جا انڌا ڊائلاگ ته پورو ڪرڻ ڏي. منهنجي چوڻ جو مطلب آ ته مان تنهنجي لاء گرما گرم چانهه کڻي پيو اچان پر واٽ تي ٿي وئي ٿڌي ان ڪري مان لڙ ڪري پاڻ پي ويس. اٿ اٿ اٿي ڳالهاء تنهنجي جرئت ڪيئن ٿي صوبيدار جي سامهون ويهڻ جي؟ بيٺو ته آهيان ڏسي آڱٺو به ڪونه ٿو وري مٿو دڙڪا ٿو ڏي. تون آيو ڇا لاء آهين ڳالهه ڪر. صاحب مون کي پنهنجي زال وٺي ڏي. جيڪڏهن مون کي پنهنجي زال نٿو وٺي ڏي نه ته عيوض ۾ مون کي پنهنجي زال ڏي. خاموش! غلط نه ڳالهاء نه ته سو دفعا هڻي اندر ڪري ڇڏيندوسانء. منهنجي چوڻ جو مطلب اهو آ ته مون کي پنهنجي زال وٺي ڏي. سمجهو ڪونه ٿا وري دفعا به اسان جي ئي مٿو ٿا هڻو. ۽ ها اها دفعا به نه چئو قلم چئو قلم ته ڳالهه سمجهه ۾ اچي. صاحب! صاحب! پڪ سان منهنجو ڪيس داخل ڪجانء، متان حوالي سان حوال ڪرين. ڪندس ڪندس، تون فڪر ئي نه ڪر، پڪ سان ٺيڪ آ، هل هل. هاڻي تون اهو سوچ ته مقابلي واري ڏينهن جهيڙو ڪيئن ڪرائين؟ اهو ته اسان جو خانداني ڌنڌو آهي ادا وڏا. مقابلي واري ڏينهن ڏسجانء ته ڪيئن ڀاء ڀاء کي ٿا ويڙهايون اسان. پوء ان خوشيء ۾ ملائي تاڙو. هل اچ ته هلو هل هل. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.